السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ سب توں پہلے میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیسو، تہاݙا کمال محبتاں ہوسن۔ اڄ دا ولاگ شروع پئے کریندے ہیں ساݙی سنگت دے نال۔ اڄ تہاکوں اساں سنگت دا وزٹ پئے کرویندے ہیں، کیا ہی بات ہے۔ سنگت فی الحال تاں نندر اچ ہے، لیکن انشاءاللہ میݙی آواز سݨ تے ہیں ٹائم میکوں ٻہوں ہی 100% یقین ہے جو جاڳ ڳئی ہوسی۔ تے سب توں پہلے اساں تہاکوں ملویندے پئے ہیں مامے نال۔ ماما، تیرا ناں کیا ہے؟ تیرا ناں کیا ہے؟ ماموں عابد نال، جیڑھے ہیں ٹائم سینئر ڈرائیور ہن، ایہاں کو سارے، ایہاں کو آڑھت دے ٻہوں ہی اچھے آدمی، نائس اور ٻہوں ہی خوشحالی زندگی گزریندے پن، ہن چن والے تے چوک رہندے ہن۔ ماموں، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ شکر ہے، الحمدللہ۔ طبیعت سے ٹھیک ہے ماشاءاللہ؟ ہو۔ فٹ فاٹ ہے وے؟ ݙاڈھے۔ خیر صلا ہے؟ ماشاءاللہ، وقت ٹھیک پیا نبھدے؟ الحمدللہ۔ ٹھیک، ٹھیک۔ گھر بار سب ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ماشاءاللہ، اے ہن سئیں ساݙے مامے، ماموں کیا نام ہے سئیں؟ عابد، ماموں عابد، ٻہوں اچھے آدمی، نائس آدمی ہن۔ تے باقی ساݙی لیبر دا وزٹ کریسو شاکر بھائی نال۔ شاکر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ فٹ ہے وے؟ خیر صلا ہے؟ فٹ ہے وے؟ شاکر بھائی ݙٹھے وے رات کوں 4 وڄے جاں ولھے تھین، ولا 6 وڄے ول آئن۔ اتنا ماشاءاللہ کم دا سپاٹا لڳا کھڑے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تساں اوکوں ݙٹھا ہوسی، نندر اچ ہن، اکھیں نہیں بھلیاں۔ اوندے باوجود وی ݙیکھو، ولاگ دے اندر انہیں اپݨا وزٹ کیتے، تاں تساں اوندی ہی محنت کوں ݙیکھ تے لائک he کریسو، کمنٹ ہی کریسو جوان شاکر دے ناں دا۔ باقی بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ فٹ ہے وے؟ خیر صلا ہے؟ واہ بھئی واہ، تہاݙی زندگی دی۔ تساں اے نہ آکھو جوان ایویں دھرتی تے ٻیٹھے، تلوں چلھے تے ٻیٹھے۔ سݨے وے سنگت؟ باقی سئیں ایݙوں لیبر ٻیٹھی ہے سئیں، ساݙے ٻہوں ہی اچھے پہاڑو۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہے وے؟ فٹ ہے وے؟ خیر صلا ہے؟ جے تساں کھلدے وے نا، ماشاءاللہ نظر نہ لڳے، موتی کردن۔ پھل کردن۔ میکوں ایہ محسوس تھیندے، بلکہ ساری سنگت کوں پتہ ہے جو جیویں مری دے اندر ایہ برف کرے۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ فٹ ہے وے؟ خیر صلا ہے؟ وݙی حیاتی۔ اے سئیں ٹھیکیدار صاحب ہن، ٻہوں ہی اچھے آدمی ہن۔ اے ککوریں اکھیں والے ہن۔ تے بھائی جان، تساں ٹھیک ہے؟ فٹ ہے وے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ باقی سنگت، اے ہا ساݙا اڄ دا ولاگ۔ گݙیاں ٻاہر سٹارٹ کھڑین تھیاں، تے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔